Do you remember what Jesus said to that Syrophoenician woman? She came because her daughter was possessed of a devil, a demon. And she didn't even, he didn't even speak to her. He spoke to his disciples and says, I haven't come for dogs like this lady. That's what he said. I've come, it's not lawful to take the bread which belongs to the children and give it to the dogs. Anyway, that lady's faith was provoked all the more. He was testing her faith. She passed the test. She triumphed in the time of testing. And she said, yes, Lord, I understand that. But even the dogs under the table can eat the crumbs that fall from the children's table. If you want to call me a dog, then at least let me have the crumbs. Jesus turned around beaming from ear to ear. Woman, great is your faith. You've got a lot of faith, lady. You've got a lot of faith. Go, it's done. James 1 says you must cling to the promises of God's goodness during times of suffering. One of your greatest challenges of faith. My brethren, count it all joy when you fall into various trials, knowing that the testing of your faith produces patience, but let patience have its perfect work, that you may be perfect and complete, lacking nothing. How marvelous. Count it all joy when you fall into these times of trials. Be happy when you're tested, because the testing of your faith produces patience, it produces endurance. 1 Peter 1, verses 6 and 7 shows that the fiery testing establishes the genuineness of your faith and it refines it. Testing proves whether you really are believing in the substance or in the appearance. Remember we spoke about the substance of faith? The substance of faith is that which you experience by faith in advance of the manifestation. It's before you see, when it's in the faith realm, before you see it in the physical realm. You are believing God and you know you have it. But when the testing comes, it's really testing to see if you really believe in the substance or in the appearance. Are you accepting what God says about it? Are you accepting what your emotions say, what your eyes are telling you, what your senses are telling you? So testing assesses whether you're really willing to stand firm in your faith. And it happens in two main ways. It happens by apparent delays or apparent contradictions. That's how it happens. Where you seem, it seems to be that God is holding back, where he's withholding, and the answer isn't coming. It seems to be a delay. It's not coming. I believe God, but it's not coming. I can't understand why nothing's happened yet. I'm praying and praying for this provision. I'm doing all that I can, and nothing's happening. Well, God is testing you. Remember, they're only apparent delays. Jesus is never late. He's never early, but he's never late. He always shows up exactly on time. And then in contradictions. We know, in fact, I've never known it anything other than this, that when God has told me something very, very clearly and supernaturally, it has always contradicted my circumstances. And if it didn't up until then, the very moment I take that faith word and declare it, my circumstances line up in the opposite direction, as if there's a resistance saying, oh yeah, you tell me God's going to use you in healing, the next person you pray for dies. Well, there's always resurrection. Well, we need to understand that when we keep pressing in our faith, and we stand and assert faith over the facts that we see around us, and we grasp these things, God, despite that time of testing, despite that period of testing, not despite it, because of the testing, God matures your faith. That's why we need to be able to live in the light of God's truth while recognizing the facts
but not holding back because of the facts. I used to think it was very, very spiritual. When you're going through a difficult time, to say, well, everything's gone wrong, but hallelujah anyway. I will praise God despite my circumstances. Oh, but I found an even higher level. When things go wrong, you can say hallelujah because of my circumstances. Hallelujah because this trial is bringing me closer to Jesus. Hallelujah because this trial is purifying my motives. I started pure, but I'm ending up a whole lot purer than when I started. Hallelujah, because this trial is giving me an opportunity to prove God's marvelous power. Hallelujah, because God is letting this situation go from bad to worse to disastrous, that He might demonstrate His glory in me. Hallelujah, because He's given me an opportunity to develop and mature my faith. And the very tests that are coming are the guarantees that my faith will not be disappointed. We must learn to live in faith and ignore the facts, just like Abraham lived in faith. He ignored the facts. It says in Romans chapter 4 that Abraham recognized that his body was as good as dead. God said, you're going to father a child. And in token of that, your name is no longer Abraham, it's Abraham. Not just high exalted father, but father of a multitude. And he would go around saying, my name is Abraham. Just call me Big Daddy. Just call me Big Daddy. How many kids have you got? Oh, they're like the stars above. That's how numerous they are. Can I see them? No. Can you see them? Yes. How come you see them and I can't see them? Because I'm in faith. He wasn't pretending that he had kids when he didn't have kids. But he saw them by faith. He didn't regard his body. He said, okay, my body's dead, but God's going to have to do something. I know that. He recognized the facts, but he didn't let the facts have the final say. Because Abraham came to understand God as El Shaddai. Genesis 17:1. Almighty God. Almighty God. The God without deviation. The God who provides for His people. El Shaddai, the all-sufficient one, the all-providing one, the God who remains the same, the constant one, who never changes. And whenever we see that name, El Shaddai, we know that it's speaking of a God who has great power, who provides and nurtures for His children, an unchanging God who nurtures His children. Doesn't let them go. Doesn't let one faith word drop. And God said to Abraham, you will have that child. I have promised it and I will deliver it. You must trust my all-powerful, my all-prevailing name. I am El Shaddai and I am sufficient for you. Well, what a great way to end this session today. El Shaddai. Whatever tests you're going through, let me tell you, God is your provider. God is your healer. God is your restorer. God is the one who strengthens you. Be encouraged. Your Redeemer is with you. El Shaddai, all-sufficient one, great God, the Almighty God, is with you. God bless you till we come back for the next time on the Sword of the Spirit Living Faith message. God bless you.
إن الكنيسة كهنوت جميع المؤمنين. المسيح قام في حياتك. كل إساءة بنعمة المسيح نقدر نغفرها مهما كانت. يأتيكم هذا البرنامج في الأوقات التالية من كل أسبوع. تشاهدون بعد قليل زكريا ستورو وحلقة من برنامج حياتك في قصة. مشاهدين الكرام، يمكنكم متابعة برامج قناة الملكوت على القمر الصناعي هوتبيرد بتردد 11179 باستقطاب أفقي، وعلى القمر الصناعي نايل سات بتردد 11353 باستقطاب رأسي. ولكل مشاهدينا في أمريكا الشمالية، يمكنكم التقاط إرسالنا على القمر الصناعي جالكسي 19 بتردد 11867 باستقطاب رأسي. ولكل مشاهدينا في أستراليا، يمكنكم أيضا استقبال البث على القمر الصناعي أوبتس دي 2 بتردد 12425 باستقطاب أفقي. نصلي أن تقضوا مع برامجنا أوقاتا ممتعة. قال موسى النبي قديما: أفنينا سنين كقصة. دي قصة حياتي ضامنها في ايديك، شايفها يوماتي غلوتي عليك. دي قصة حياتي ضامنها في ايديك، شايفها يوماتي غلوتي عليك. حاسسها في أماني، سلامي وضماني في كل المعاني الحلوة اللي فيه. حاسسها في أماني، سلامي وضماني في كل المعاني الحلوة اللي فيه، الحلوة اللي فيه. مرحبا بك عزيزي المشاهد في حلقة جديدة من برنامجكم حياتك في قصة. قبل ما احكي لكم قصة النهاردة، فرحان جدا وبشكر ربنا وبشكر كل المشاهدين اللي بيتواصلوا معانا مع البرنامج، مش بس بيشاهدوا البرنامج لكن كمان هم بيبقوا متواصلين معانا عن طريق الجوابات، خطابات البريدية أو البريد الإلكتروني أو موقعنا، الموقع حياتك في قصة الإلكتروني، أو عن طريق رسائل التليفون SMS أو عن طريق الاتصالات التليفونية. شكرا لكل اللي بعت لنا، وبنقدر كل خطاب أو كل رسالة بتوصل لنا. من ضمن الجوابات الجميلة اللي وصلت لنا وأنا متأثر بها جدا، خطاب من مدحت في شبرا جمهورية مصر العربية القاهرة. ومدحت بيجابلنا مجاملة جميلة وبيقول: نشكر رب على برنامجكم السريع. جميل، شكرا. هو المختصر والذي تقدمون فيه عبرة من حياة وأحداث حقيقية حدثت بالفعل، لعلنا نتعظ منها جميعا. شكرا يا مدحت لتشجيعك، وأرجو دوام الاستمرارية الاتصال معنا. قصتنا النهاردة بعنوان: القيصر هو يدفع. والقيصر هو قيصر روسيا ألكسندر الثاني، اللي ولد في 17 إبريل 4 سنة 1818 ورحل عن أرضنا سنة 1881. ويتميز قيصر ألكسندر الثاني قيصر روسيا بأنه كان كتير ما بيعمل أنه يلبس لبس عسكري عادي ويجتاز بين الجيش الروسي وقتها ويتابع الأحداث. في يوم من الأيام القيصر الروسي ألكسندر الثاني بيتمشى بين الجنود وبين الضباط، لمح ضابط نايم
بعدين قرب منه لقيه كمان حط المسدس، والمسدس متعمر يعني جاهز الإطلاق قدام الترابيزة. ولاحظ كمان انه في حتة ورقة مكتوبة وإزازة الحبر لسه مفتوحة والقلم لسه موجود. فالفضول بتاع القيصر خلاه يقرب وقرا الورقة، بيقول فيها هذا الضابط: انا نتيجة للقمار ونتيجة للمخدرات دينت ديون كثيرة، قعد حاسب الديون وكمية كبيرة جدا. واخر كلمة كتبها الضابط: من يدفع كل هذا؟ لا حل الا الانتحار. فهم القيصر انه الضابط ناوي ينتحر وانه عليه ديون كتيرة، وقبل ما يصحيه علشان يحاكمه بص في وشه افتكره، لان اب هذا الضابط كان صديق قديم للقيصر. فمسك القيصر القلم وتحت الكلمة اللي كان كاتبها الضابط أخطأت اتدينت ومن يدفع، كتب كلمة صغيرة: القيصر ألكسندر الثاني هو يدفع. المهم الضابط صحي بيبص خلاص هيطلق الرصاص على نفسه، ويبص نظرة أخيرة لديونه وفوجئ بتوقيع القيصر هو يدفع. وقديه كان فرحان انه بسرعة استدعوه وسامحوه على كل اللي عمله، والقيصر سدد الديون وبالعكس ساعده على انه يعيش حياة كريمة. القيصر هو يدفع، القيصر ألكسندر الثاني دفع ديون هذا الضابط. ولكني اريد بعد ما نستمع لترنيمة جميلة من المرنم الحلو منير حبيب اللي بينوع لنا بصراحة في الترانيم، كل مرة ترنيمة اجمل من التانية، استمع معنا للترنيمة الحلوة دي وانت بتقول وفى ديوني وفى ديوني، وخليك معانا علشان نكمل قصة القيصر هو يدفع بعد هذه الترنيمة. بعد ما كنت عبد أسير وكانت خطاياي كتير، يسوع شالها على الصليب خلاني أمير. بعد ما كنت عبد أجير وكانت خطاياي كتير، يسوع شالها على الصليب خلاني أمير. وفى ديوني وفى ديوني وفى ديوني يسوع، وفى ديوني وفى ديوني وفى ديوني يسوع. بعد الحزن بقيت فرحان واتمتعت بالغفران، وفي السماء مقالية مكان وعايش في أمان. هاليلويا. بعد الحزن بقيت فرحان واتمتعت بالغفران، وفي السماء مقالية مكان وعايش في أمان. وفى ديوني وفى ديوني وفى ديوني يسوع، وفى ديوني وفى ديوني وفى ديوني يسوع. مرحبا بك عزيز المشاهد عزيزتي المشاهدة مرة أخرى في برنامجكم حياتك في قصة، وقصتنا النهاردة بعنوان القيصر هو يدفع. بعد ما سمعنا الترنيمة الجميلة مع منير حبيب وفى ديوني وفى ديوني كلها ربنا يسوع المسيح، سمعنا ازاي القيصر ألكسندر الثاني ازاي كتب القيصر هو يدفع وسدد ديون هذا الضابط اللي كان مديون ومقدم على الانتحار. لكني أريد أن أشاركك في هذا البرنامج بشخص أعظم من القيصر ألكسندر الثاني. أتمنى يكون معك كتاب مقدس وتفتحه معايا، ولو معكش كتاب مقدس من فضلك لا تتردد أن ترسل لي حالا جواب عن طريق العنوان اللي هيظهر لك على الشاشة. هقرأ معاك آية جميلة قالها المسيح في إنجيل لوقا وأصحاح 7، وقال هذا المثل الجميل. قال يسوع يا سمعان، واحد اسمه سمعان الفريسي كان عازم المسيح، يا سمعان عندي شيء أقوله لك. فقال قل يا معلم. وكان لمداين مديونان، المسيح بيحكي ان واحد غني مداين اتنين مديونين، كان لمداين مديونان، على الواحد 500 دينار وعلى الآخر 50، وإذ لم يكن لهما ما يوفيان، يعني اللي مديون بخمسمية ما عندوش يسدد، ولا اللي مديون بخمسين، سامحهما جميعا. ما أروع هذا الغفران. فقل، المسيح بيسأل سمعان، أيهما يكون أكثر حبا له؟ مين يفرح أكثر ومين يحب أكثر؟ فأجاب سمعان وقال أظن
الذي سامحه بالأكثر. قال له بالصواب حكمت. ثم التفت إلى المرأة وقال لسمعان أتنظر هذه المرأة؟ ثم قال لها مغفورة لك خطاياك. المثل الجميل اللي قاله الرب يسوع المسيح بيتكلم عن الدين. واضح جدا أن الدين هنا رمز الخطية. واحد غني عنده 2 مديونين. مديون الأول عليه كتير 500 دينار، مديون الثاني عليه قليل 50 دينار. بس المشكلة أن لا اللي مديون ب50 قادر يدفع ولا اللي مديون ب500. وفي يوم من الأيام الراجل الغني اللي مدينهم قال لهم تعالوا، خبر صار، أنا هسامحكم أنتوا الاثنين. مين هيفرح أكتر؟ بسرعة سمعان الفريسي قال طبعا اللي كان مديون بكتير. وكان الرب يسوع بيتكلم في إنجيل لوقا 7 بيقارن بين سمعان الفريسي اللي هو برضو خاطئ وبين المرأة الخاطئة اللي عملت خطايا كتيرة، وكأنه بيقول له الخطية دي اللي انت بتدينها وبتنتقدها مديونة ب500، عملت 500 خطية وانت عملت 50. بس عايز اقول لك حاجة، في الكتاب المقدس في رسالة روميا أصحاح 6 وعدد 21 اسمع هذه الآية، أجرة الخطية دين، أجرة الخطية هي موت. لاحظ مش أجرة الخطايا لكن أجرة الخطية. ما تفرقش، هتقول غريب يعني برضو اللي زنى وقتل زي اللي زنى بس ده كلام؟ طبعا في عقاب أشر من عقاب، بس عند ربنا لأن الله قدوس أجرة الخطية الواحدة هي موت. يعني تدخل فندق يقول لك 100 دولار في الليلة، خلاص أجرة ليلة واحدة في الفندق 100 دولار. أجرة الخطية الواحدة موت. كلنا عارفين مش بس موت جسدي لكن موت أدبي، أي قد مات. يقول الكتاب أما المتنعمة فقد ماتت وهي حية. يعني البعيد عن الله ميت بالحياة. سأله تقول له أخبارك إيه؟ أقول لك عايش بس عيش موت. ثم موت أبدي، أي هذا هو الموت الثاني، الطرح في البحيرة المتقدة بالنار والكبريت. ولكن دعني أخبرك بشيء جميل جدا قبل نهاية هذه الحلقة التي تمر علي وعليك سريعا. كما دفع القيصر ألكسندر الثاني ديون هذا الضابط، دفع يسوع المسيح على الصليب جميع ديونك. هذا هو الخبر السار اللي أنا بقوله لك النهاردة. هتقول إزاي؟ لما الرب يسوع اعتبر على الصليب النائب والبديل عنا. أرجوك ركز معايا، سيب اللي في إيدك في اللحظة دي وصلي ربنا يفتح قلبك. اسمع، الله جعل الذي لم يعرف خطية، يسوع المسيح خطية لأجلنا، حمل خطايانا. كمان مكتوب كلنا كغنم ضللنا، منا كل واحد إلى طريقه، والرب وضع عليه إثم جميعنا، خطايانا نزلت عليه. عايز أخبرك بخبر الرب يسوع المسيح على الصليب، قال 7 عبارات. العبارة رقم 6 قال المسيح قد أكمل. قد أكمل باليوناني تلستاي معناها أنا بوفي ديون. نفس الاسم مثلا لما جاء أما يوفي معلمكم الدينارين اللي هو يدفع الجزية يعني يدفع الضرائب، يعني المسيح وفى الخطايا وقال قد أكمل. زي ما تدفع فلوس في المحل ويديك فاتورة خالص مع الشكر، رب يسوع وفى الديون حمل خطاياك. يعني إيه؟ يعني بدل ما أنت حلفت اعتبر أنه هو حلف كذب، بدل ما أنت كذبت، بدل ما أنا عملت الشر، المسيح اعتبر أنه حمل كل خطايانا، لهذا وفى ديوننا. في نقطتين بسرعة جديدة عايز أشاركك بيها. النقطة الأولى، اقبل ما فعله المسيح لأجلك. هتقول لي إزاي؟ قل له يا رب أشكرك لأنك وفيت العمل، أنا بقبل عملك وبقبل الفاتورة منك وبسلمك حياتي. في الحال تسمع جوه قلبك زي ما سمعت هذه المرأة اللي حكى الرب عنها هذا المثل، مغفورة لك خطاياك. دي أهم وأخطر وأروع وأفضل عبارة يسمعها إنسان على الأرض. أقول لك مبروك، صدقني لما تنجح مبروك، لكن أعظم مبروك لما تسمع مغفورة لك خطاياك. الحاجة التانية، إذا ربنا غفر لك الكتير اغفر لأخوك الصغير. في مثل أرجوك، طبعا وقت البرنامج راح، بس اقرأ في إنجيل متى أصحاح 20. قالوا المسيح ملك عظيم مدين واحد ب10,000 وزنة، يعني حوالي 20 مليار دولار، وبعدين سامحه. وبعدين الراجل ده اللي سامح الملك العظيم ب20 مليار دولار كان عنده صديقه مدينه ب10 دينار ب100 دينار، راح جه وسجنه. والملك زعل قال أنا سامحتك ب10,000 وزنة وانت مش قادر تسامح صديقك. قل له يا رب انا بقبل غفرانك، وقل له يا رب ساعدني اغفر لاخويا
لأنك كما سامحكم المسيح سامحوا أنتم بعضكم بعض. عزيز المشاهد، أخت المشاهدة، بدعوك أنك تكتب لي، أبعت لك بنعمة الرب هدية مجانية، كتاب حياتك في قصة. كتاب حياتك في قصة عبارة عن مجموعة أجزاء. بنعمة الرب سأبعت لك أجزاء من حياتك في قصة إن أرسلت إلي. ثم أيضا سأرسل لك المرنم الحلو منير حبيب، سي دي رائع من مختارات الترانيم الرائعة اللي بتسمعها في برنامج حياتك في قصة. القيصر هو يدفع، يسوع المسيح ملك الملوك ورب الأرباب. خبر صار، فكر فيه، حمل خطايانا. قل له يا رب أنا بقبل عملك، يا رب اغفر لي خطاياي لأنك فعليا قد احتملتها بدلا مني على الصليب. وإلى اللقاء في حلقة قادمة قريبة وأنت مسدد كل الديون هنا في الحياة وأيضا إلى أبد الأبدين مع برنامج حياتك في قصة. شايفها يمان